لا تقول ماكو شي، صحتك أهم من كل شي. الوعي مهم وراح يجنبنا كارثة صحية وبيئية. النجاة في اتباع التعليمات الصحيحة. قلل الاختلاط بهاي الفترة شقد ما تقدر، وحاول تمشي على التعليمات الصحية، وإن شاء الله هي فترة وتعدي على خير. تجنب ملامسة العين والأنف والفم إلا بعد التأكد من سلامتها التامة. خلونا نبتعد عن المصافحة بالأيدي. خلينا نتعاون من أجل وطن سالم. خلينا نصير واعين الخاطر شعب معافى. هذا وقتك. هذا وقتك. هذا وقتك. هذا وقتك.